cours la notion d'espèce chimique et la classification des espèces chimiques. Définition. On appelle espèce chimique un ensemble d'entités identiques qui peuvent être des molécules ou des ions ou bien encore des atomes. Prenons par exemple l'eau pure. Si on voit l'eau pure à l'échelle microscopique, on observe que l'eau est constituée de plusieurs molécules de H2O. يعني كيتكون l'eau من بزاف ديال الجزيئات ديال H2O. Alors l'eau est une espèce chimique. علاش؟ لأن كيتكون مع un ensemble d'entités identiques. يعني كيتكون من نفس الأجزاء اللي هما la molécule d'eau. La deuxième exemple, il a خدينا un fil de fer. إذا هاد لو fil de fer شفناه à l'échelle microscopique كنلقاو بأن كيتكون من plusieurs atomes de Fe. Alors le fil de fer est une espèce chimique. علاش espèce chimique؟ لأنه كيتكون من un ensemble d'entités identiques اللي هاد المرة ce sont des atomes. ناخدو exemple آخر اللي هو l'air. إذا إلا شفنا l'air à l'échelle microscopique شنو كنلقاوه؟ مناش كيتكون؟ l'air كيتكون من des molécules de O2 et des molécules de N2 وخلاص des molécules اخرين اللي قلالين بزاف. إذا هاد les molécules O2 et les molécules N2 كيكونوا لنا l'air. alors l'air ما غنقدوش نقولوا عليه une espèce chimique لأن ما كيتكونش من des entités identiques. كيتكون هو من الموليكول N2 ولا موليكول O2. إذا l'air كنسميوه une substance chimique. هذا خصنا نعرفوا شنو هي هاد la substance chimique. La substance chimique est un ensemble des espèces chimiques. يعني المادة الكيميائية هي مجموعة من الأنواع الكيميائية. Alors la conclusion qu'il faut retenir est la substance chimique est constituée des espèces chimiques. Et les espèces chimiques sont constituées par des éléments chimiques. يعني المادة الكيميائية تتكون من أنواع كيميائية والأنواع الكيميائية تتكون من عناصر كيميائية. Donc, par exemple, il a l'eau. L'eau comme substance est constituée des espèces chimiques H2O, des molécules H2O. H2O est constitué par les éléments d'hydrogène et l'oxygène. Si on prend par exemple l'air comme substance chimique, l'air est constitué par les espèces chimiques N2, diazote, et l'espèce chimique O2. Les éléments chimiques de N2, c'est l'azote et l'oxygène. Alors on dit que l'eau est corps pur, et l'air est un mélange. L'air est un mélange parce qu'il est constitué de plusieurs espèces chimiques. Une espèce chimique est caractérisée par son état physique, sa couleur, son nom, des grandeurs physiques comme la masse volumique, la solubilité, la densité, la température de fusion, la température d'ébullition, etc. يعني أي نوع كيميائي كيتميز بالإيتا فيزيك ديالو يعني بالحالة الفيزيائية واش سوليد ليكيد و غاز و سا كولور سون نون يعني الفورمول شيميك ديالو و دي غروندور فيزيك يعني باغ اكزومبل لا ماس فوليميك يعني الكتلة الحجمية ولا لا سولوبيليتي يعني الذوبان يعني واش كيدوب في الماء مزيان واش ما كيدوبش شحال الكميه اللي كتدوب في السيتي يعني الكثافه ديالو ولا طومبيراتور يعني درجه الحراره ديال الغليان ولا درجه الحراره ديال
ديال الانصهار تاع هذوك. كاين اسبيس شيميك سوا on utilise les 5 sens comme la vue, le goût, l'odorat, le toucher, l'ouïe. يعني اما كنستعمل الحواس الخمس ديالي باش نعرف مناش كتكون واحد الماده، شنو هما الانواع الكيميائيه اللي كيكونوها. بحال مثلا الا استعملت لو غو غنعرف واش كاين لو سكر، واش كاين دو سال، يعني واش الماده حلوه واش مالحه. مثلا الا استعملت لا فيو غادي نشوف لا كولور، يعني مثلا الا كانت زرقاء كنعرف بان فيها لي زيون سي او دو بلس اكسيتيرا. ولا مثلا نستعمل لوي باش نعرف السمع، باش مثلا ديغاجمون دي غاز، نسمع واش كاين ديغاجمون دي غاز. ولكن هاد les 5 sens sont insuffisants pour relever toutes les espèces chimiques existantes dans une substance. يعني ما كافيينش باش انهم يجبدوا لنا جميع الانواع الكيميائيه اللي كاينين في واحد لا سبستانس، في واحد الماده. اذا شنو غادي نديروا؟ وزيد على هذا الشيء ان تقد تكون حتى الماده خطيره، يعني لا سبستانس دونجوروز، ما نقدش انا نبقى ندوقها باش نعرف شنو هما المكونات ديالها. اذا شنو كنديروا؟ كندوزو لدي تيست شيميك. اذا باغ اكزومبل الا بغينا نعرفوا لو واش كاين في واحد لا سبستانس ولا لا، كنستعملوا هي واحد البودغ اللي هي بلونش. اذا الا بقات هاد لا بودغ بلونش الوغ لابسونس دو لو، الا لا بودغ ولات بلو بريزونس دو، يعني هاد سولفات دو كويفر كيمكننا ان نعرفوا واش كاينه واش كاين الماء في واحد الماده ولا لا. مثلا الا بغينا نعرفوا الجلوكوز، واش كاين ولا لا، كنستعملوا ليكور دو فيلينغ. ليكور دو فيلينغ هو واحد المحلول اللي هو في اللون الازرق. كنسخنوه، كنزيدوا فيه الماده اللي بغينا نعرفوا واش فيها جلوكوز ولا لا. الا تكون واحد البريسيبيتي روج بريك، يعني في الاحمر اللي غادي اللون ديال الياجور، بريك يعني اللون ديال الياجور، كنقولوا راه كاين الجلوكوز. الا بقى ما تبدلش اللون ديالو بقى بلو، يعني راه ما كاينش هذا الجلوكوز. مثلا باش نعرف لاميدون، الجلوكوز راه هو سكر، نوع من انواع السكر. لاميدون هو النشا. اذا باش نعرف واش كاين في واحد لا سبستانس ونو، كنستعمل لو يودي. الا بقى هاد لو يودي مارو، يعني لو يودي كيكون بحال واحد المحلول في اللون في المارو، في القهوي. اذا الا بقى في هاد المارو يعني راه لابسونس داميدون. الا ولا بلو يعني راه كاين لاميدون في هاد لا سبستانس. وكاين عاوتاني دي تيست د لاسيديتي باش نعرفوا واش واحد لا سبستانس اسيد و نوتر و بازيك. شنو كنديروا؟ نيتيليز لو بابي بي اش ولا البي اش متر. باغ اكزومبل الا لقينا بي اش انفيريور ا 7 راها سبستانس اسيد، ولا كان بي اش supérieur à 7 راه سبستانس بازيك. وخلاص لا كان بي اش est égal à 7 سبستانس نوتر. كاين هادو بعض الروائز ولا لي تيست اللي كنديروهم باش نعرفوا واش كاينين دي اسبيس شيميك. وشفتوا واحد تيست كديروه ديما ديال سي او 2، يعني كنديروا لو دو شو. سي لو دو شو تروبل، يعني داك ماء الجير الا ولا ابيض، لانه هو كيكون شفاف. الا ولا ابيض يعني لا بريزونس دو CO2. اذا هادو هما بعض لي تيست، اما راه كاين بزاف في لي اناليز شيميك. On passe à la classification des espèces chimiques. Alors, une espèce chimique peut être naturelle, s'il existe dans la nature, ou synthétique, s'il est fabriqué au laboratoire. Exemple des espèces chimiques naturelles, celle de cuisine, il y a chlorure de sodium, NaCl, ou l'eau, le glucose, etc.
Exemple des espèces synthétiques, la vitamine C, la vitamine C, sucre de table, le caoutchouc artificiel. لأن كاين عند الكاوتشو كاين كاوتشو artificiel وكاين كاوتشو ناتوريل. هاد الكاوتشو ناتوريل هو اللي كيجبدوه من واحد الشجره، كيجبدوا داك الكاوتشو المطاط مناش كيصنعوا العجلات. وكاين الكاوتشو اللي artificiel اللي صنعوه لانه ولات كثره الطلب عليه، اذا صنعوه في المختبرات. Comment on peut classer les espèces chimiques en espèces chimiques organiques et espèces chimiques inorganiques؟ فاش كنقول واحد l'espèce chimique organique عضوي il a درت la combustion. Si on fait la combustion, il y a la formation de dioxyde de carbone CO2. Alors on dit que l'espèce est une espèce chimique organique. Sinon, l'absence de CO2, alors c'est une espèce chimique inorganique. Par exemple, d'espèces chimiques organiques, butane, glucose, alcool, méthane, propane, etc. Et comme exemple d'espèces chimiques inorganiques, le fer, l'eau, sulfate de cuivre, chlorure de sodium. هادو inorganiques لأن الاحتراق ديالهم ما كيعطيناش CO2. إذن هادو هما المعلومات الأساسية اللي خصكم تعرفوا في هذا الدرس ديال لي زيسبيس شيميك.